نستعين ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون وكم قسمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين ولما أحسوا بأسنا إذا هم منها يركضون لا تركضوا وارجعوا إلى ما أترفتم فيه ومساكنكم لعلكم تسألون قالوا يا ويلنا إنا كنا ظالمين وما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين محترم معاذرين مسلمانانو ریکلی او د فوجانا راغلو مرګلو لاندارو پر عزت دربار کی دعا کوم چې تاسو راز د تکلیف او د راتلو امر عظیم در کی اولاد زمونگا داراتر پپن دربار کی قبول و منظور گرزائی یادا کارا مکی دیکھلی کی پروگرام مولانا عمران سے بھی خودے ہو زرل اگریشم او یا تیاری کراولا سے زمان کو مختصر بیان شو نن الحمدللہ ثم الحمدللہ پرانا کی منگا اتاسو یوزائی ہو او دانان کتاب و سنت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم تذکرہ کرو دنی دنیا میسان دے و بازار دے بازار سار کو مرشی آئے انسان نا بازار تا رازی زان سراز سرمایہ سپنگا سپیسے راوالی او بازار طرف طرح روانشی
قسمہ خلقی صداسی چاہتا پر پیسو پر پنگا زان لاسا قیمتی سی زنوالی زان لکا پیو علی بچو لوالی سبزی والی وقت والی خوراک والی او کیا آن پر کورتا ہوا تجزی صداسی چاہیا پنگو پیسی دزان سوالی بازار کے بجواریوں کی یا بسنوں سے بستیوں کی اگر میں اپنا پنگا اپنا سرمایہ بازار کیوں لے گئی لاول سرے سے کوئی ترزین واگے خوشحالی اور جب دروازہ دنشی بچی عمران ملی کی بابا تو خیر والے کور وانوں اور تو خوشحالی خیر والے اور کلے اور توڑی آدم تن چکا کو ترجیح سواگے ملامت ہی کور وانوں اور تو سڑی پہ نظر نہ پوری اور بچی اور تو سڑی پہ نظر نہ پوری داس دا دنیا او بازار دے او جی تمنگا او تاسو انسانان راغلیو منگا لائی او سرمایہ راکڑ را یو پنگے راکڑ را چاگی را کی مکی دا دائی او نیم دائی او سکرن کرونو روپو کانے دے ملاوی گی چاہیے تو عمر وہی آگے تجوان وہی دا عمر اور دائبن آئی اور تن اللہ اور کرے کہا مالدار دے کہا غریب دے کہا ناریزہ دا کہا سنانہ دا کہا زمیدار دے کہا دکاندار دے کہا ملا دے کہا آمی دے والا والا بند اور کھڑے دے چار ڈیل دے چار لگ دے اور یہ دنیا تا اللہ ہوں گے آنے کے لوگ ہم ہوں لے گا کہ میں کی سرمایہ رہا تھا بیار تا ہوں گے فرق ہوا چھپائے ماں نے من زائن لا کہ میں کی شیخ لوں اور کرنا ہوں گے بھی قیمت شیخ لوں اور آپ ہوں گے خراب ہوں سیم سائنان داسی چاہی دی دنیا ترال اللہ و نجبن ورک و دی دنیا کے آج بند آئی جائے کا و اٹھین پاس کا و اوہ لندو و حضوریات و باندی و نوفرو باندی تو بیکارا خبر باندی صدا سیم چاہی جائے لکی مدیشے وارستو اور قیمتی شید اللہ رضا دا اللہ خوشحالی اور دا اللہ خوشنودی ہوا جوان دے ہوگا گو جوان دے تیر کر اتائے مان دے زان لہ قیمتی شیواز چاہ دا اللہ خوشنودی اور دا اللہ رضا اور دا اللہ خوشحالی ہوا حدیث کراجی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لوکار دی دنیا تاجر ان اللہ جناب و مدرم ما سق اللہ کافر انشور بطمع و کمکال کردی دنیا قدر و عزت دالا دربار کی دماشی وزر مرے اللہ بکافر لائی حبود و خوب نور کرے اور جنت بارک راجی لمن وصوت فی الجنة خیر من الدنیا وما فیها جنت یو چاپر زمان کا دلیل دنیا و دنیا کی زلیل لیال سے بڑے احترا ہوا نچاچے اللہ رضا کا و اللہ خوشحالہ کر نوائی اللہ جنت
مٹا دیا ولم ادر ما ایسا دیا قیامت کی وہی ہائے ہائے ارمان چمال زمان میں نامن میں راٹ پیش ہوئے اور ماں تپت ہوئے چزما حساب کتاب بسی ہو زگا آگا میں پورا پانگا پورا سرمایہ خرا پکڑے ہوا کلچ راجون شپیتر اور یا کالا پرموش کالا تیر شو اور قبر تا انسان لاد رو تپوس بدی کی زدریم سی زرو یو دا مر رب کو کا استارم سو کو دیر مادینو کا استادین سو اور دیر مات اکولو پھر رجل لذی بیسا بھی کن تاسو کی چاہ کم سڑے رانے گلے شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دار بارک سوائے دارول خبری جواب چھ زمان رب اللہ آگا ربو چھ آج دروارو آجی مدارو او کلچ قرآن اگوری نوہ معرفت رب گئی قرآن وئی یا بول من یشاب اناثا و یا بول من یشاب ذکورا او ذوی نوم ذکران و اناثا و یجعل من یشاب عقیما آل رب چچالا زامن ور گئی چالا نوہ یا بھول میں شاہو اینا تھا بہی چالے جو غشیل روا ویا بھول میں شاہو ذکورا چال جل اللہ کو غشیل زامن ور گئی اور یدھر بھی جو ذکران ہو اینا تھا یا جوڑا جوڑا اور گئی لیلہ لکانو جینا کائی ویا جالو مہین یا شارو حکیما چال اجرا اللہ کو غشیر شان نکر دائی نو اللہ جیہ وار گئی نو اللہ نور وار گئی شان نکر دائی انا جو نہ گئی دعائیں استعمالی پیسی لگئی بولا کو نظر اور کہیں چالا اور کہیں بانائی کی چالا پڑاواری کی ورکی قرآن ذکر کہیں کافا یا انسات ذکر و رحمت ربکات دہو زکریہ اغنادا ربو ندان خفیہ دا بیان در راستہ دے دمیا ربا رہے در راستہ بل بندہ زکریہ علیہ السلام باندی گورا عدد ہوئی دا اللہ پیغمبر دے زکریہ علیہ السلام تو اللہ و تعبد ہوئی خبر ہو پڑے اللہ و تعبد ہوئی بندہ و توئی چار سو رنوشی دا بندگیرائی رنوشی کہ پیغمبر دے اگر بندر دے کہ ولی دے اگر بندر دے کہ پیر دے اگر بندر دے کہ بنا دے اگر بندر دے اللہ تا محتاج دے بلکہ اللہ وی یا ایوہ الناس انتم الفقراء الاللہی واللہ هو الغنی الحمید او خلقو یا ایوہ الناس او خلقو انتم الفقراء الاللہ تاسو محتاجی اللہ تا خلقو کے انبیاء دی اولیاء دی صحابہ دی تون تو ایتون اللہ کا محتاج ہے واللہ هو الغنی الحمید اللہ امدغ اللہ
نو اللہ فرمائی ذکر رحمت رب کا دعو زکریہ دا بیان دا بیان بھانتی آستاد رب دا بخبل بندہ زکریہ علیہ السلام کہ دا اللہ نے آگا رب چھلا میں ربان دے اگر رب دے ہوا کیا ہے ارنادا رب ندان خفیہ نادا مبسرین مانا گئی تدرعا ارنادا رب ندان خفیہ کلے سے فریاد اگا اللہ تا جڑائے اگا اللہ تا جڑا پورو باندی اللہ نے جوانی نے پرو باگواڑی پاچزائی باگواڑی زائم ہوتا جس کے محتاج کے کہنا تچھے اوپاسی او دولوی او اللہ او اللہ او زمان ربان اللہ دانگری خیلی اللہ او امان اقوار پرو بارا پاک زائر بارا یونس علیہ السلام پیغمبر لے او مئی پڑھ رہے او مئی پگیڑا کے پروت دے او پیغمبر لے او زان دا مئی دے سولے او اللہ تجاری نر سبا او فادر کوئی ڈوئی فاند دون سکان پیرار آئیست دا کرا او امورا پیغمبر یونس علیہ السلام دمری پگیڑا کی پھوٹے آغوائی وَذَنُّونِ اِلْغَابَ مُغَادِبَ وَذَنَّا اَلَّا نَقْدِرَ عَلَيْهُ یاد کاغا مئی والا یونس علیہ السلام کلا چلال و غسق ان کے بخبر قوم فنادا فی ظلمات چو ایک راتی ارو دردی ارو کی فریاد یو کرتی ارو دردی ارو کی یو کیا رہ تو پوا بلا کیا رہ تو مئی دگیلے وا بلا کیا رہ تو پردی وا او یونس علیہ السلام را مدد کئی تو سوکرا مدد کئی سوکرا مدد کئی اللہ دائمی علی زمانی کرا مدد چھے دائمی کام باندی آپ یہ شویو باگوائی اللہ الہ الا انت سبحانک نیشت حاجت سر گروانا نیشت حاجت پورا گروانا پاکی اللہ لی صدارنا اینی کنتو من الظالمین زد آگا چانے ما چاسبات نجات و سخ کمی ظلم بمانا دا کمی سورہ کاف کرانی کلتا رو جنگتا اینی آتا تو کلہا و کمتر لیوی مشایعہ کمی نو کل آگے نظرہ بار یونس علیہ السلام وئی لا الہ الا انت سبحانک انی کنتو من الظالمین نیشتے آجر سر گھوں کے مگر تی پاکی تدری صدارنا انی کنتو من الظالمین زد آگا چانے ما چاس باب اخلاسون ورس خکم دی دعائی کی دری شرط دی یو چرا جان سے شیب واری نخبر حاجت دارا سکھو گڑا دویم چرچے واری زان میں ہوتا مفتاج گڑی اور دریم آگتا وہ بخیل اور شروع نوائے یو دا چی اخبر حاجت دارا سکھو گڑا کہتا یوی او جب واری اب منا توائی مانا یوی راکا جو بلے راکا جگ راکا سربان جگ راکا او ایتر ہوگی دارو زمیندار نہ اگاڑا دویم دا چی زان با ورطا مفتاج گاڑی کتو آج دا سغیر اشتے و زمان جتر تنیشتے او جنیشتے زفر کار کمرا او دریم دا چی اگتا با بخیر نوائی کتو تی غاڑی ورطا تنیر روی بخیری چالا سشنوار کے میگیتا ردانا نشی بڑے نوائی زمان
Sipahiler mi ararlar? Yunus Aleyhisselam da adını var şurada bırakıyor. Gagavayı Allah ilah illa anta nişe acil bırakıyor gemi kartı zaman acil Allah ta sahade dem da subhanak parke Allah ta kuhunna çarşıdan rabu bin ta olur bin adrem inni kuntu minar zalimin zat زکریا علیہ السلام پیغمبر نے او بچے میں سے رسول کام گزارے خزے دا کیا کام ہوا او بچے وائی نو قران وائی اے مراد ربو نے دا خبیا کرے چ فریاد ہو کار نا دا فریاد بولو گا دی رب انی وا اللہ استران الرسو شعبا ربا نمارو کی کرتی گی بیار شعبا یہ دم اس پنچو گی اور دمان زیر پکار زیر آن را کا زیر تیرا غاڑی اور اللہ والا بچے وار کئی لسنو کار کو مر کی چلتار تو وہی رات سون دے وہاں میرا دے چلے زکری آلے چ پسینہ گیرے والا زیور کھڑے ہو آرے میرا بو چھنوں سارے سلام لو کو در وہیں گیرے رکھناس کھڑے ہو آرے میرا بو چچالے انو ور کو لے او چالے زامو ور کو آرے میرا بو وقت عز من تشاؤ وقت لو من تشاؤ بیا دے کال خیر ان کا تو عزت کر کے چال جس طرح خوشی تو زلی لگ کے چال جس طرح خوشی بیا نکل خیر ستا لاز کیلی نفر اقصاد امنا گالا کل شیم قدیر تو کار سواد کل رکوالے آن رب نے جسو کی ضرورت گئی سو کل عزت آس حق ہو رہی شی آج جسو زلی لگ گئی اگر زلیلہ کی افضل عزت پر قرآنشی کلے پادشاہ کی ہو کلے قطرہ افضل کسی کو تخت سلطانی کسی کو دیگر دردر کے میری مولا تری مرضی جدر چاہی ادھر کر دے سو پادشاہ کی افضل کا دلار افضل کتا آرستہ رب دے کلے چال پادشاہی ور گئی سو گدار کو سو گدار کی تخبر ربو بھی جانا جستا رب سو کو اور بیاد ربو کا محلوم میں اس کے فرق کو بھی جانا من رانو زمن میں رب یہ شو اور در ربا کا صفت دنوں پر آوان اصل ارم آگا محتاجان اللہ آگا نیان اللہ آگا کمزور اللہ آگا ایدوار کر جزی ابھی و ابلانی میں آباد آور شاہ اترم را خوڑی ور کا زامن بدر لگر کی مقدمہ و ابلانی میں آباد آور شاہ تم نے اولیائی کرام دی من دائیں جو خبو خوری ہو اللہ نے دور مقامات رہنے ور کی دائیں در جو تا مجھے مشور سے دے وہ چیز بندے ہی وہ تمہیں مانو دعا ہوگا وچی کلا مرش استاد دعا تا بیا مختار دے زمان بکری کے پنجیر نو کم آوری دے رہی کے نو پا پنجیر کے منگا چھمڑے ہوشی اول وانا غسل وار کرو کپی دیو باسو غسل وار لور کو تاسو اندر اسی کوئی کرنا غسل وار کوئی بڑھو نا صاحب نو کوئی زمان کیا جو شک دے زکر تا روما سا جا سا خاف کرنو بدک مرکی مرکی
نو غسل ورتور کو بیا مو کا جنازه زا کوف جنازه پہ کو نو مو کا بیا ہن بیا جنازه دعا وایو نو وایو اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا اللهم من احييته منا فايار الاسلام تسوك دعاء وايو ترسل ناس وايو بلشار جنازم زبون بشار دوسرون بندريان ونوي دين راو رايو نتاور دعاء کرائے انشاءاللہ زبن کا جو اندین واقعی ہے زبن کا بلا واقعی دا چی موجود دے حاضر دے دے واقعی و غائب و واقعی اور یہ خبر بلا ہوں دا یو ان سڑینا دے جنازی یو تکبیر یا تو تکبیر رکھ لی ہو چی اگر آشی پدویم تکبیر کی شرک شی نچی کلا جنازہ اوشی نو هغه سره کوئی الله اکبر او سلام واړو میاس کې پکې بیا غا دعا نشي وی علماء ذکر کوي چې بیا پکې نو آئے زړه باندې الله اکبر وایي چې څو تکبیر درنه تللی داونه دا ځکه چې رپړی کار زم چتون دي نو کومه اونچا چې بیا جنازه وکړي نو دی وایي ته پر سره الله اکبر الله اکبر وایي اور بازی علاقو کی مڑائی خیلی اسخات تک سی بھائی داری پروٹی ہوئی کہے ہوئے تکبیر دے موشی اشاروں نے اسخات کے اشارے اسخات اور قدم بڑی داروں نے موش کے زاشوے روجہ کے زاشوے دا داری برابر فیدیا روانا ساپ کنی کی پونی نی یا جزان نی مڑائی سے بچس دے والا اور کام سے زمان پچھان کی نو چې موږ دا وایو چې زما په شان دې نګي کې په وځو نه وای دا موایې موږ کار سره مالدار یو خاطر باندې کیږي بیا موږ ته حسین یو وای دا سلام موږ بیا حسین دا ځکه حسین چې موږ وای دا خاطر ځان نه ورکړو ته موږ یې چې بچی سی ورکړو او ته مالدار یې نګي کې اب یا په بازار یا لا کوږي خو یو لوبه جوړ کړی و ګوڑا با صابون و جواری و بی بیسی بری مسلی بری قرآن مجید بے کم در پاس ای گئے ہو چاپی را بناس تو او خطبہ بیوی دامال قدیلہ و فیدائی کسیرہ و غرب فاہشہ ماتا تا در بخلے نو اگر با پیلاس کی ہوئے ماں قبول کرے نو هغه په کوم ډول په خبره کې کې به وي وختو کې زګر نه وي چې هغه زما جنور سره وکړي ما نه دا و چې را ما نه کړي دا له کوم تا کې مال کتابان پر راوړل په خدای کې سینا په نوې دوکا اما تا ته در باخلې ما و په لاس کې خو ما ته فون کړي او خپل دا هغه خپل دا چا بیره به وښورو ویدا کنه کومي کله څو پای دې را سر جوړ شي چې په جلس کا سره یو بل ډول په پورا وو تا نو جو اجلال لسل کی ما د دې او چالو کو نو چې اختر کې سر ځای ورکه لسل پای کې راوالا هر څو ته یو سر نه شروع کوي یو بل ته په یو بل بل ته په یو بل بل ته اخیری کو هغه استاد دا یو لا پای قبول کړ بیا دې نام راکوونی کی راځه سره د وګړي چې الله نن پوي په سره د الله سره سمونه نو چې راځه کی تاو د دعا کولا او چې کله خپل نو بیا په ګاندې اون رہی او ای ځان ذمہ دار دی په کوم د تو وایو د خدای ته وایي ولې ستاسو سره روان نه خدای سره په خپل او ته وایي کړه اغه رب پی جنا چداغو د مخلوق فرق دی سورہ اعراف کې الله غفر ذکر کوي الله ولی ان الذین تدعون من دون الله
diyor. Allah onlar gönlünü yavuşuna bir ha. Ayrılayık bir işe çıkılın kayıp ağrı. Çıtılar da ay Rabbinin çıkıyla baba. Rabbinin çıkıyla zorla. Bir işe çıkan sarıcı. Kıpagayın dediğine. Lülü yahut Allah kardı. İnsan basmak bizi. Allah ümmü el dünyat dışında bir ha. Yadına ilaz geçim yuvar kayıp ağrı vardı. Çıtan bir dünya takar anlanır ki nüksan darlanır sayıyor. Allah'ın ayını yüksürüne bihar. Yarına ister ki sen çirinin kayıp ağrı vardı. Baba zaman alakur ki de bir baba darbar taravandı. Sabra ve sangını tacılıyor kata kata beygatır. Ma bakmadan nidirli ya halatı. Aravan baba da bir akide var. Çipir baba mavini. Zaman ökeli ya uzargarı. Ağa tarafı kaka sev tarafta sıkar. Bu kaka sev kirin katı. Bir yavmalan ravanı. Zor ravanı var. Bağlar kar kenarda malangum ravanı. Şimdi kapıya çürüdü. Şim sardarı, şim kalpte vardı. Ya şim kurtar korsak hadi dur şim şimdi. Abi dev ravanı, zor ravanı var. Ve bu şeylerle, karnada maddi tapusunma malangma çarçatası. Ve de maddi ara şimdi kukordu. Çıraka bir vardı, kaka sektörde. Ama ne demiş ki kaka sektörde var? Ve de bu eşi var. Çıraka ardasmıştı. Hadi de kaka sektörün bir arada sanayi. Ve iman ortayı çıktı çap yedardı. Ve Allah. İmanetler çabuk etti. Ve de Muhammed Resulullah. Maçak da değil. Cumhur İmkanı. Ve Allah'ın kumeyde yazıp ben hazar ki otan için durum dera var diye o kısmak değil. O sarı rahatı sasi buzkon de karışıyor. Ve içi bir duvar bunda da avuçak mı gönü tutmak gelen bir hava açıyor. Kıbı bu. Şimdi zalim ziya da kulayın numarı da peygamber numarı bir evde sağlık akasın numarı. Şimdi bırak onu, zıravan çoğum, dev ravan de, zımakim de Resulü. Zaman selamı, maya uf ve sud rakli. Bir avata oturuyordu. May çapi rakli mi Allah? May peygamber Resulü de Muhammed Resulullah. May çapları da bir avi hu. Şimdi hu gövücü, bir avi bedel ve madur. Bir avi hu. Bir roman şuna zımır ki dera pesiri de kaka sebta cisane zikin rulani boşu zıpaya vala aratlama de kubana aratla ziyaretla imajer da giri zanle aflay balona kiamat kitap poste çi zımani mi bir avda sağlısı avda kaka sebta mi bir avda sağlısı ata avda sabır kılıyor. Udrede potasını lavrasını maç falan başarıyor. Maça pedal kere. Ve Allah. Maç matine çayırdı Muhammed Resulullah. Maça tadı. Uçı huy kere. Maç yadı kukuruyla uyuyor. Şimdi ki yapıdı. Ya da uzara bir o değil ki spahi rari. Spahi çatı benim bu. Kabarı yuvarı uğradı. Çizirini de bu sene pasi hep madanda lan dile. Ben mahtoy yurtu şöyle. Çimal katın sıfayı bile aldı. Ben cezada şamiyata musibet yurtu şöyle. Ben mahtoy yavrı yurtu. Ben madan vatoy çıda trem zalle mağoyi. Ben mahta sıfayı yurtu yurtu. Arkadan avalısı. Ben mahtoy çırası rüştiyar uaya.
بیمار دای چی رتا تا یو خبر کوما اس پای کا بیو سو ما تو مسلمان کی کمن یاو ما ستا مو کی دتم یو چو تا کو سر کوما دے ما جواب نہ لای کی جاتا انصاف ہوتا بیمار تا وی چا پی لا کڑے یالو یا اللہ تو چاو مکی نو مانو لو فونا چې ما چا تر دې بیا وګور وی چې دا وګورې ما اس پای ته وی چې ته پوښي وی نه راولې یې ما ته پای نو بیا د سالي د محمد رسول الله صلی الله علیه وسلم نو بیا د سالي او د کاکا سے نو بیا د سالي نو څه کوي وو یې دا هغه کرات کړي چې لګي ما ته پرې څه زوم سوال وکړ زمانہ مسلمانان دا آنو چه بخبر لاس پہ اولا کو جنازہ پہ اوکا سکھانوے یا نتقسیم کو اب یا بہنے دے پانے اور آمدر کی اور آرسی اللہ وی اللہ امہ جنہو یا شون بہا آرد لہی پیش ہے جدل گئی پاگی باندی اللہ امہ ایدی اپنی شون بہا یاد لئی لاس دے چی نیوان کئی پاگی بار دی چی ٹکرا نقصان در نظر کری دے ٹرکو نے کرا کرا ملنگ ہوگی جوڑ رہی شابان کا ہوگی لانگی و تنگیلی و ایمی چیر ملنگ آنے ملنگ نہ چیڑا اللہ ام آئیو نیو سرونا بہا یاد لئی اس طرح گیسے چی نیوان کئی پاگی بار دی اللہ ام آدھان یسکرون بہار یاد لئی وگرم سے چھوڑی دل گئی پاگی باندی چھتو اتو احرام مدد چھنو ارزوان را دو خدا شاہی میر آرنا مانی ولیلہ منستانا تو وگرم آوری قرآن وئی کلی دھو شرکا کم تو مکی دونی فلا تو دیرون سمار پہ غمبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم
پیغمبر علیہ السلام زمانہ کی بڑی شیو غمون اشیو نبی علیہ السلام کام سنگڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم لے سامنا منظر بر حدودا و شکل جیوبا و تعابدا والجاہلیا زمانہ ندر زمین شفاعت کو بھوما چاچ رم کی زامن اوٹا کھولا مخونے اوٹا کھولا گریوان نے اوشرولا اور چھلی والی چھلی جاہلیت زمان بمر کے بچے کامو چھو خزے پر آجام آشوی یہ وہ نمت کو کس پیش رس دوا نوہی و جڑا دے رکھا کھولا نوہی و جڑا کھولا ویر بے پو مروہ تسان دوائیو مڑی دوے چی جڑل اور آدم آسن میں بیانو تاسو کسو آئی ویر بے واتا کو اپا ویر کے ایوی وہی زمان دن گر آتا اپا کمرو با گزرے دے روکے با دسائی کو چی خیرات بچر بای باشو در بزر نور بای ہو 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 اگئی با جڑل دیما جڑل ازان میں اتا کو دار پیغمبر پاک تکی کوا نبی علیہ السلام زمان وکیل رہے زمین شفاعت کو پوما چاچ غم کی بھی بکڑے ہو زانے کا کولے ہو گریوانو نے شروع دی ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ کی مڑی شروع ہو لہذا نبی علیہ السلام کو تو دیا حضرت جعفر اگر اس بات سے نبی علیہ السلام ہوئی اسلام لعلی جعفر طعاما فَإِنَّهُمْ قَدَعْتَاهُمْ مَا يُفْلِلُهُمَّ مشکات کے روایت راجی نبی علیہ السلام وید آمد جعفر بچھو نے بڑھائی پہت گئی اگئی کا غم را گدرے اگئی مشہورہ کری تاس ورنہ بڑھائی ور گئی در پیغمبر پاک طریقہ داوا چاہ کہا گا مجھو تاس ورنہ بڑھائی ور گئی من بسا بولو چلان کا اوش بے بیانے سردا اور بسیا دار کو میں کا دار کے اور میں ما خانے پر سپور نشی نو ایا با مڑ شو تاوان بچو پتوان و پیسی لگی دلی اور چاہی کر بے سردا اور بے ولادان کو زمان بابا کو میں کانو نو سمجھ دی بابا کو میں منزل دار خرگیو یا ورځ زمونږ هغه میکان چې وو هغه ممنډ وایي که رامړی وشو هغېک دیکان زما ماما ته سوال جواب چې هره زر راشه هغه وختي سهار لاړ ورکویل زما سارمي زر بولا هغه ورته ویل که سارمي ولم بیې خبره ورتیا کوم خو سارمي بولتا دا یو کوربه وه یو فندر وو جو آگا آگا زمان ماما زر زر را پرانیستن خبر زائکے راوستن چه غموشو غم لدائی نال جو زمان ماماوی چه دا وطندار نالد جو قدیو یو غجر باورتن ایو اے ساروی ایو اے ساروی خوبی پول خرس کری بابا را میں بھی دعائی کرے گا ورن میم آگا نسپور نشی ایو اے مطاف و رات کے ماس را مصنی شی ساروی بچو رسو زمان ماما تاوی ویدا خواد چطر آگره وی گنیو ساروی با منو پادشو تول میل آرکری وی بیالی آفا با بڑے پروگا دی با بزای بخی پوڑے خیرات ریو خیرات دید ہوئی خیرات آوئی چاہتا رسول آسان اپنی تاری گوشی ها دا غم راجی تیرشوی نبیا جمان ساروی تیو کلیزی نیشتا کچھ کلا بھی وہ سرسی بل بڑی پسی خیرات کے ٹھول کے لیے لگو گا سوا بھی بڑی پسی رسی ہوتا نا چھے آمڑ پھول دے دا بڑی کون دے اور دا آگئی ساروی اب آنو دا آگئی مال اگا خیرات کی کو اب آگئی تالان جھوڑ دے دے دیمان مال دا بدین کی نو گو منزان تو بات کرے ہو مال اون لگی دو تاوان اون کی دو اور اللہ پیغمبر اون خفا کو نو تانے با تاپوس کا ایمان دینو نو آسرا سے تب یہ آواز دارا جی اور بابا جی اگر دینو دین آو چاہا
sallallahu aleyhi ve sellem. Çünkü bu ay zaman peygamber olsun bir imam o. Maçı kemaat kula müslü. Ayki malat zikr gayi. لَقَدْ أَنزَلْنَا إِلَيْكُمْ كِتَابًا فِيهِ ذِكْرُكُمْ تَأْكِيدُ سَلَامَةَ تَأْسُدَ كِتَابَ رَأَيْنَا لَهُ تَأْسُدَ فَنْدَ وَنَسِيَاتِ أَفَلَا تَأْكِلُونَ وَتَأْسُدَ يَأْكُلُ نِسَاءَ مَاذَا تَقُولُ رَأُولِيْكَ الْفَنْدَ وَنَسِيَاتِ كِتَابَ رَأُولِيْكَ الْفَنْدَ وَنَسِيَاتِ كِتَابَ أَسْتَكَ Ya İmran Mullah'ı sevmeyi, ya İmran sevmeyi, ne zaman mehraban, zaman nur, ne zaman da kulu farzı. Razı için de fay kitap da kinu, de fay kitap var ya, de fay kitap zavu, Allah perkan ve hadir, ve tarikana Cenab-ı Resulullah sallallahu aleyhi ve sellem bu, dava zaman da ricat ve kamiyabay lari, Allah de bu, ta surat amel ve tofik lari. زمان آسم کے دیزائی کے خط میں قرآن کو افتکار دائے چھ زمان محترم مشر حضرت مولانا عبدالجبار سے ایتا شروع راوڑے ایتا خط میں قرآن کرے اب یا ہمار اس کو بیان کرے اچھوں کے ذا لام راتا دیرا را سکڑے میں اندر سو رو میاش کرا پر رامنوں بیری نمازہ ہی کا درخواست ہوگا چھے کہ ظلمت کے بیان ہوگم تاسو کا رشتہ ختم ہوگے وہی زمان درخواست محضور کو نمازہ استاذ لامینہ اور دار محبت چھے گورم نظر میں غفتن سے تر مرخانہ میں بیان کرے گے تو چونکہ ماتا اللہ اور دا سفر دے تو دی بیان اتفاق ہوں اور انشاءاللہ زمان بار بار زمان کے بہترین عالم حضرت شیخ مولانا عبدالجبار سے آخر میں قرآن گئی تاکہ میں بار بار دعا گئی بیا بار تاثر ستی گئی وآخر دعوانا الحمدللہ رب العالمین